الحكم صح ما ولاش للفار، ولكن لو ولا للفار راح يبرهن انه ما كانش ضربه جزاء. على حسب la loi 12 تاع ال football يقول انه لما يضرب في الجسم الكره ثم تضرب في اليد، يعني انه ما كانش ضربه جزاء. Exactement هذاك واش صرا، ضربت في ال genou بعدها ضربت في اليد، فضربه الجزاء في مباراة نيجيريا والجزائر ما كانتش كاينه. تحكيم، les cartons jaunes، كان السبه تاعنا، نحنا بيناتي. واش لعبنا؟ قول لي واش لعبنا؟ واش درنا مردود؟ صح. اعطيني من الاخر، لاعبين واش هضروا؟ لاعبين قال لك خسرنا التحكيم، قال كنا والو. عاود تسمع joueur ب joueur. التحكيم ايضا. ذكروا زعما، قال لك ماشي هذاك هو السبه، ماندي ولا لو قالوا ماشي هذا، ما نتسبب زعما ما نحصلوش في l'arbitre. عاود انا سمعت مليح، سمعت discours تاع les joueurs. محرز هضر قال لك la barre haute، ماندي قال لك خسرنا كانوا قولين علينا، بونجاح واش قال لك؟ قال لك كانوا خير منا في الصراعات، في les duels، ما كناش، وحنا نحصلوا غير في l'arbitre. هذا هو اللي ما ت progresser ش l'équipe nationale، علاه هذه ما ت progresser ش. انت لعبت كرة. وكيما قال لك معزوزي، كاين des hypocrites، ça va، كاين des hypocrites يهضروا كلام ويخيروا الهضرة واش يهضروا. انا ما نخيرش الهضره، والله نهضر لك واش كاين في قلبي، والله العظيم غير راني nationaliste، نحب فريق الوطني وماذا بيا ينجحوا، وانا جزائري تقعد بيا. واش supporter المروك كاش منها، بصح كلمة الحق والله غير نقولها. نتمنى نشوف بس الهدف، هدف المباراة الوحيد، علشان ليا كلام بس في الهدف نشوفه مع بعض. اتفضل، يلا ورينا الهدف، يلا نشوف الهدف، نشوف الهدف هشام. اتفضل. ونمشي مع بعض كده ونركز مع بعض، وبعدين ادي الكرة اهي، ونشوف المراوغة ونشوف التسديد ثم الهدف. انا ما عنديش تعليق، انا جبت الهدف بس عشان نستمتع بيه.